وچ ماراں۔ نہ لڳا ہے۔ اے او آ ڳئے وچ۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ساݙا سالن تیار تھی ڳئی ہے۔ مٹن، ادرک، دھاݨے، لہسن لا چھوڑی سے تے ہݨ تیار تھی ڳئی۔ ہݨ اساں انشاءاللہ ریڈی کرنی تے کھاݨا۔ اساں ہݨ زردہ تیار کریندے پئے ہیں۔ کھول ݙتا سے، رس گلے، گلاب جامن، بدام، گری بورا لا ݙتا سے۔ ہݨ اساں زردے کھولیندے پئے ہیں۔ ݙیکھ چا او سیویں کوں بݨا پئی ہے، وی آئی پی زبردست، اڄ دا مزیدار ہے۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرݨا، لائک کرݨا۔ تساں جیویں کہ ݙیہدے پئے راجہ مظہر یوٹیوب چینل 1۔ ٹھیک ہے جی، زردہ ساݙا ہݨ تیار تھی ڳئے، ریڈی کر چھوڑیا اساں۔ ہݨ انشاءاللہ کھلیسوں۔ ݙیکھ سیویاں کوں پشم کوں زردہ تیار تھیا پئے، انڈے شنڈے ڈال ݙتے، ہݨ دعوت تیار ہے۔ ہݨ کھیر مکس تیار تھیا پئے، کھاݨا شاݨا ریڈی کر ݙتا سے۔ ہݨ اے ݙونگے سالن پا رکھا سے تے ہݨ اساں روٹی شوٹی بس کھلیندے پئے تے ہݨ سارے ردائی شاہ شمالی دا ریاض شاہ ٹیم ہے، ریاض شاہ دی ٹیم۔ ہݨ اساں روٹی شوٹی کھاݨا شاݨا ریڈی کر ݙتا، اے سی چلا تے ٹھڈی ہوا ہے اسی تے بڑی بہترین۔ اڄ دی بڑی مزیدار، ݙیکھ بوتل شوتل لڳی کھڑی ہے، سیون اپ دی بوتل ہے۔ ہݨ کھاݨا شاݨا کھاندے پئن، 10 منٹاں بعد اللہ خیر کرے بس ریڈی اساں ہݨ کر چھوڑیا، ہݨ کھاویندے پئے ہیں بس کھاݨا ساݙا تیار تھی ڳئے تاکہ آوݨ والا جیڑھا وقت ہوندا ہے انشاءاللہ حکم نال کھاݨا اساں کھوا رہے ہیں، پالٹی دا نظام ہی ہوندا ہے سارے کولوں۔ بس آوݨ والا ٹائم ہوندا، کھاݨا شاݨا ریڈی کر تے ہݨ کھا ڳئے، 10-15 منٹاں بعد ساݙا کھاݨا ریڈی ہوسی۔ ہݨ راجہ عدنان ٻیٹھا ہے، پر بھائی سارے جتنے پکے تاکہ کہ جیویں ساݙے پچھوں جیڑھی پبلک ہے، پبلک کھاݨا شاݨا ریڈی کریندی پئی، کھاندی پئی ہے۔ ہݨ اساں تاکہ ہݨ ونڄ کے ریسٹ کر ݙیسوں، ہݨ ٻیا نظام بݨاوݨا۔ ہݨ ویندے پئے اساں شادی ہال تے، ستارہ شادی ہال، اتھے تقریباً 300 بندے دا پروگرام ہے۔ سسٹم پروگرام پہلے بس مختصر پروگرام ہے، اتھوں بھگتا کے اساں نکلدے پئے ہاں۔ اتھاں کھاݨا ونڄ کے ریڈی کریندے، جیندے چکن اسٹیم ہے، مرغے دا زردہ ہے، پلا ہے، بڑا گوشت ہے۔ 10 منٹاں بعد اللہ خیر کرے ساکوں ویوراں کوں اساں او وی ݙکھا ݙیسوں۔ کھاݨا ساݙا سارا انشاءاللہ دے حکم نال ریڈی ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب وی کرݨا ہے، لائک we کرݨا ہے تے کمنٹ وی ݙیوݨا ہے انشاءاللہ۔ اے اساں ہݨ گوشت پیندے پئے دیگاں دے وچ، ساݙی قطار لڳی کھڑی ہے۔ تقریباً ہک ہک تھال دیگاں وچ پاندے پئے ہیں وچ۔ قطار تاکہ لمبی ہے، ہݨ دیگاں شیگاں بھونی تے آ ڳئے۔ مسالے ساݙے پروں بݨے پئن، ریڈی تھی کے راجہ عدنان ہے۔ کھاݨا شاݨا کوں سارا ریڈی کریندا پئے، دیگاں شیگاں دی قطار لا ݙتی سے، اللہ دے حکم نال تقریباً 25، 26 دیگاں ہن۔ ہݨ اساں تیار کر ݙتین، ریڈی کر ݙتین اللہ دے حکم نال۔ تے ہݨ تاکہ عوام حالے کونی ہے، روٹی شوٹی کھواوݨی ہے۔ ہݨ اسٹیم مرغے دا اسٹیم لیندے پئے ہیں، جنگلہ وی فٹ کریندے پئے ہیں۔ ہݨ اساں دے پھل بادیان سٹیندے پئے ہیں، بچی دے پاݨی سٹیسوں۔ اس توں بعد ہݨ اخباراں اساں لا ݙتین، سوراخ کریسوں۔ ہݨ مرغے دا اسٹیم سٹ ݙتا سے، ہݨ ایکوں 10 گھنٹہ بعد، 10 منٹاں بعد اساں اللہ خیر کرے تیار ہوسی۔ تے تیل شیل لا ݙتے سے، ہݨ لہسن تے پودینہ اتوں لیندے پئے تاکہ خوشبو آوے ویوراں کوں۔ 1.5 گھنٹے بعد انشاءاللہ دم شم کھلیسوں، تیار ہوسی اللہ دے حکم نال۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ہݨ دم شم اساں لا ݙتا ہے، ہݨ اساں آگ شاگ لیندے پئے ہیں، بھا شاگ لیندے پئے ہیں، ہݨ اسٹیم سارا تیار تھی ڳئی ہے۔ مرغے دا اسٹیم کمرے 6 مݨ کے 7 مݨ اسٹیم تیار۔ ہائے، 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 کیا بات ہے، لیگ پیس تیار تھی ڳئی۔ ہݨ تاکہ سامان شمان ریڈی اپݨا، سامان شمان گھدا سے، دیگاں تے لکھائی شکائی کریندے پئے ہیں۔ تے ایندے تے گرائنڈر مریسوں، تیار ہی کریسوں دیگاں شیگاں کوں تے آپ نم رکھسوں۔